بے روزگاری حد چہ زیادہ بوگ ءَ۔ ہر دومی مردم اے چیز ءِ بارہ تہا کہ است جست و پرس ءَ یا ہر دومی مردم کہ است اے چیزا کہ است ہموشی نہ کہ ڈسکس کنگ ءَ یا ہر دومی مردم ایشی بارہ تہا کہ است زانگ و سرپد بوگ لوٹی کہ بے روزگاری آخر مزنیں وجہ چی ہے۔ اور اے چیزا ما بچاریں کہ اکثر مئے یک باز بلائیں گلہ و شکوہ ایشی سرا کہ جی حکومت دورائے ننا کہ است اے ٹائم نوکری دئیگ ءَ نے، لیکن ما اے چیزا ہم سرپدن کہ انچو شاید گورنمنٹ ءَ کہ است نوکری نیست انت، انچو کہ است ما مردم موجود ہیں، پاپولیشن چیچو زیادہ ہے۔ اے چیزا کہ است ما و شما سرپدن کہ اے ٹائما صرف اگر ما کوئٹہ گپ و خبر بکنن کہ آئی تہا چنچو چن نوجوان کہ گریجویشن وتی کہ است ہلاس کتگا، کہ است وتی شریں ڈگری زرتا اور ہنگتہا یک جاب ہے، یک کہ است ہموشی نہ کہ نوکری ہے تلاش تہا ہیں۔ لیکن ما اے چیزا بے حال کنن کہ درائیں کہ است یک سیکٹر تہا وہ بوت نہ کنن، جیسے کہ گورنمنٹ سیکٹر۔ لیکن ایشی گما یک جہا کہ لہتیں چی وجوہات دگہ ہم کاینتے کہ انسان ششی وجہ کہ است معاشرہ سک زیادہ کہ است ہم بے روزگاری نیمگا رو یا معاشرہ تہا بے روزگاری کہ است روچ پر روچ شمار زیادہ بوگ ءَ انت، آئی تہا گپ و خبر کہتے چی؟ آئی تہا گپ و خبر کہ یک لہتیں مردمانی ہنچین چیز ہستن، جیسے فار ایگزامپل ما اکثر وتی پروگرام تہا چیز شامل کرتے کہ بازیں مردم ہنچین ترین ڈگری حاصل کتا اور آ ہمے چیزا انتظار تن کہ منا یک گورنمنٹ جاب برسی اور آ کہ است پرائیویٹ سیکٹر ءَ بہترین اگر یک کارے کت کن، آ کہ است ہچبر پرائیویٹ سیکٹر ءَ نہ کہ است اپلائی کرنا ہے، اور وتی لائف ءَ ہچا خاصا سال کہ است ہمے چیز ءِ سرا کہ است گوازینی کہ منی کدی گورنمنٹ جاب لگی۔ کہ ما یک انچ انتظار تہیں کہ بس مارا اگر کار، مطلب نوکری کنگی تو مارا صرف کہ است گورنمنٹ سیکٹر ءَ، پرائیویٹ سیکٹر ءِ بارے تہا نہ ما سوچ جناں، نہ پرائیویٹ سیکٹر تہا کہ است کدی ما کہ است پارٹیسپیٹ کناں یا آئی تہا اپلائی کنگ ءِ بھی ما سوچا نہ جناں یا آئی بارے تہا جست و پرس کنگ بھی مارا کہ است وش نہ لگی۔ ہمے وڑا کہ است ایشی ما بچاریں کہ یک ایشی وجہ ایش ہم است اور دومی وجہ ایشی تہا کہ بازیں مردم انچین کہ اوشی کہ من یک ہنچین نوکری کنگ لوٹیں کہ منی من پسندیدہ نوکری بہ بی۔ یعنی کہ من یک ہنچین جاگہ کار کنگ لوٹیں کہ آئی تہا منا مطلب کار کنگ دوست بہ بی۔ فار ایگزامپل اگر من یک چیزے وتی واسطہ چوائس کرتا، ایز اے آر جے من کار آؤں، تو آیا کہ ایشرا اگر ما نوکری یک حوالے سرا بچارن تو ما اے چیز گوشیں کہ من ایشی تہا کمفرٹیبل ہوں اور من ایشی تہا یک وشی سرا وتی پروگرام کنگ ہوں، منا کہ است اے چیز دوست بوگ ہے۔ اے یک جتائیں لیول کے، لیکن ما اے چیز لوٹن کہ اگر ما گورنمنٹ سیکٹر تہا کار کنگے یا ما پرائیویٹ سیکٹر یا ما ہر کجا کنگے، ما وتی من پسندیدہ کارا لوٹنے یا وتی من پسندیدہ کہ است اماؤنٹ لوٹن کہ مارا کہ است اگر ادا کار کنن تو مارا ہنچو بایدن زر برسی۔ گمیشی گما یک جہا کہ است مئے واسطہ ہمے یک باز بلائیں پوائنٹ ہے کہ ششی وجہ ہم مسئلہ و مسائل بے روزگاری وجہ شروع بینتے کہ ہر انسان ہمے چیزیں سوچ جنگے کہ من ودارون اور منا کہ است مروچی منی من پسندیدہ نوکری نہ رستا اور ہر کدی منا کہ منی من پسندیدہ نوکری رسی گڑا من کہ است جاب کنینے۔ اے وڑا بوت نہ کن۔ ہو سکتا ہے کہ اگر مئے کنچے من پسندیدہ نوکری ہے، کنچے من پسندیدہ کار ہے کہ آئی ما ودار ہیں، شاید آ کہ است ادا مارا مہ رسی یا لائف ٹائم آئی تہا مارا کہ است موقع مہ رسی، گڑا ما کہ است پورا لائف کہ است وتی لائف ہمے وڑ بے روزگاری تہا گوازینا۔ دومی چیز ایش کہ اگر یک نوجوانے کہ وتی وانگ ہلاس کا لوگا نشتہ، لوگے تہا باقی لوگ چاہے ایز اے فادر کہ است پسیں یا ماتیں یا ہمے وڑا کہ است بچارن گوار و برات، آ کہ است اگر آلریڈی لوگے تہا یک انچینے کہ آ کمائنوکے است تو آئرے سپورٹ کریں کہ جی چلو تو انتظار بکا کہ تی نوکری بیتے۔ تو یک ہنچین عادت ہے کہ است مئے یوتھ ینگسٹر تہا ہنچین عادت نو چے بوتا کہ آونا آلریڈی چیز رسگ ہے۔ ہمشی نہ کہ تیار یک چیزے آوانی واسطہ لائف ہے، ہر چیز کہ سیٹ اپ بوگ ہے، چاہے حوالے کہ ہر کجام ضرورت ہے، پچے حوالے سرا، سردی حوالے سرا ضرورت، گرمی حوالے سرا، پاکٹ منی رسگ ہے، موبائل شریں کہ آئرا گون ہے اور انٹرنیٹ سہولت موجود ہے، سواری آئی پائدہ کہ اس چیرا ہستے، چاہے آ کہ اس موٹر سائیکل ہے، چاہے آ گاڑی، چاہے ہر چی کہ ہستے۔ تو اے وڑے مردم بھی کہ است آ روزگار چہ ہنچو کہا دور بیتے اور آئی چیزا کہ است چارگیں کہ آلریڈی آٹومیٹکلی کہ است ہمشی نہ کہ تیار طریقے سرا من لوگا تہا ملگیں۔ سو ہما کہ است ایشی بارے تہا نہ انچو سوچ جنا اور نہ ہی ایشی واسطہ انچو مارا محنت کنگے ضرورت ہے۔ تو اے لہتیں انچیں پوائنٹس ہستن کہ بے روزگاری یا کہ است زیادہ کنگے تہا کہ است دیما رہ گئے۔ تو مارا کوشش کنگی کہ لہتیں پوائنٹس انت ہمارا غور کنگ لوٹی۔ ہر انسانی وڑا بالکل بوت نہ کن کہ وتی من پسندیدہ کہ است کارے پشتا بکبی کہ منا جی من اے دنیا تہا لہتیں فیلڈ ہنچیں بوت کنن کہ آترا کہ است ایز اے من پسندیدہ رست کنن، لیکن آتی یک پرماننٹ جاب بوت نہ کن، یا ترا من پسندیدہ پیکجز رست نہ کنن، تو اے درہیں چیزاں کہ است وتی لائف تہا چارگ لوٹی۔ اور بے روزگاری کم کنگ خاطرہ کسانیں اسٹیپ ہنچین کہ آوان تہا ما وت باید وتی ہمشی نہ کہ کوشش بکناں اور آئرا ختم کنگ کوشش کناں۔